جڳ سارا سبقت تاریا ہم، تیکوں چندر بݨائے می، ݙیکھ تاں ونڄ تیݙی وستی دے چودھاروں۔ ویور، گرمی اتنی ہے کہ بہت زیادہ ہے، کیونکہ میں تہاکوں ݙسیندا پیا ہمی، ساݙے کول نا مطلب اڄ ݙوجھا ہفتہ ہے تے گرمی بہت زیادہ۔ میری ٹانگ ٹانگ گھتی کھڑی ہے، ݙیکھو، او ٻیٹھی ہے سامݨے۔ یار، اڄ the level check کرو، لیول، اپݨے بھرا the level check کرو۔ ٹوپی شوپی لڳی کھڑی ہے، باقی ٹوپی لہاواں۔ یار، دل دا نہ کرے دا ویور، میں کہ ویور کوں ݙکھینا ہے۔ پر میں تھی آیا میں ٹکلا، تقریباً تھی ڳئن میکوں اڄ اٹھ ݙیہاڑے تھئے ہوئے۔ تے ویور میݙے وال چیک کرو، باقی چھوڑو، وال ݙیکھ پوزیشن اچ کھڑن۔ ہݨ میں آکھیا سائیں لیول چینج تھیندا آندے۔ کل ویور تہاکوں ݙکھیندا پیا، اے ݙیکھو سامݨے کالے ٹوپی گھدی ہے۔ تے میں کل ویور جیویں کم توں آندا پیا واپسی، تے میں آکھیا یار سر گرمی اتنی بہت زیادہ ہوندی ہے، دھپ اچ کہیں ویلے کم آ ویندے، تے یار ٹوپی گھن گھنے، اوویں ہی سر دے وال ہن کنا، ہݨ دھپ زیادہ لڳݨ پئے ویندی ہے نا۔ میں آکھیا ٹوپی گھن گھنے، چلو یار گرمی کنوں تاں بچسوں۔ باقی ویور ساݙے کول اڄ موسم بڑا چس دا بݨا کھڑے، ݙیکھو۔ موسم چس دا ایں بݨا کھڑے ویور، گرمی اتنی ہے زیادہ، ہوا ہے کائنا بالکل۔ ہوا ہی ڳالھ کائنی کہ ویور کل شام کوں مطلب تھوڑی دیر ہوا چلی آئی، اوندے بعد ختم تھی ڳئی ہے۔ تے باقی ویور اے ݙیکھو سامݨے ݙینہہ نکلدا پئے، تے لیکن میکوں کائنی امید کہ اڄ بارش ساݙے کول آوے، لیکن نیوز اچ تاں سݨدے کھڑے ہیں کہ پہلی کنوں بعد بعد یکا بارشیں شروع تھی ویسن ساݙے کول، لیکن بارشیں کوئی شروع تھیاں کائنی ویور۔ باقی ویور، میݙا اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ ویور، اڄ میں تہاکوں دریائے ستلج دی سیر دوبارہ کروینا ہے، کیونکہ دریائے ستلج اچ میکوں شام کوں پتہ لڳے کہ پاݨی آ ڳئے ٻیا، مطلب چنڳا بھلا پاݨی آ ڳئے۔ تے میں آکھیا چلو یار، ایندے نال نال آپاں ویور کوں ݙکھانے کہ دریائے ستلج اچ پاݨی آ ڳئے کہ نہیں آیا۔ باقی ویور، جیڑھے جیڑھے بھرا میݙے یوٹیوب چینل تے نویں ہن، جلدی جلدی مریسن سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو کرینے ہیں سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ ویور، آئے ودے ہاسے سویرے سویرے فصلاں اچ، تساں تاں ورزش کریندے ہوسو ول، ایویں بھڄ بھڄ تے یہ وہ، لیکن ویور آپاں اتھیں فصلاں چ آنے ٹردے پھردے تھوڑا جیہاں کم، مطلب میں ویور تہاکوں ریئل ݙسیندا ونڄاں کہ میں اپݨے کم دے دوران آنا، ایویں کائنی آندا، میکوں کم ہوندے تے میں آنا۔ میکوں کم اے ہئی کہ ویور میں آیا می واڑاں اچ، اتھاں میں آکھیا یار ݙیکھاں نا کوئی گھاہ وغیرہ ہے کائنی، کیونکہ جانور کلھی، مطلب جوار جیڑھی ہوندی ہے نا کلھی، او نہیں کھا سڳدے، کیونکہ کراڑی تھی ڳئی بہت زیادہ، تے او نہیں کھا سڳدے، مطلب چس وس کائنی۔ تو میں آکھیا وینے واڑاں اچ کوئی ݙیکھ آنے گھاہ شاہ ہوسی، تو پٹ آنے انہاں کوں گھتیسوں یار، کوئی پیٹ پوجا انہاں دی چنڳی تھی ویسی۔ باقی ویور آپاں ݙیہدے ہیں واڑاں اچ گھاہ، اگر ہے تاں ول پٹ وینے، کائنی تاں ول نصیب۔ باقی ویور اوویں اڄ اتواری زیادہ تر واڑ لوکاں وہائے کائنی۔ او کیوں کائنی وہائے کہ کیونکہ واڑاں چ اتنی بچت نہیں تھیندی، واڑاں چ اتنی بچت نہیں تھیندی، ٻہوں گھٹ تھیندی ہے، کیونکہ ہیندے وچ گند ٻہوں تھی آندے، سپرے، کھاد، ہیندا خرچہ ٻہوں زیادہ تھی ویندے کݨک دی نسبت کنوں۔ باقی ویور جݙے میں جیڑھی فصل مطلب زمین وچ ودا نا، او کݨک مطلب اوندی ناڑی پئی ہے تھئی، کݨک کپیج ڳئی ہے تے اݙے کہیں واڑ کائنی وہائے، اے ݙیکھو سامݨے۔ اے بالکل ناڑی پئی ہے، واڑ کہیں کائنی وہائے۔ مطلب اے ہݨ میں نزدیک پڄ آیا واڑاں دے، اے ݙیکھو۔ اے گھاہ ہے لیکن پاݨی نہ لڳݨ دی وجہ کنوں گھاہ چھوٹا چھوٹا ہے، کائنی کرݨ دے ݙا دے کائنی۔ چلو خیر، ڄلدے ہیں دریا دے اݙے، ݙیہدے ہیں کہ شاید اݙوں متاں کوئی لبھ ونڄے۔ دریا دے ویسوں ہݨ تھوڑی دیر تائیں۔ پہلے ہوندے کنوں ویور میں اتھائیں اپݨے گھر دے نال ݙیکھ گھنوں، کیونکہ یار سفر بہت زیادہ تھی ویندے تے ول سر تے چا تے آوݨ رستہ نہیں ہوندا، ہوندی وجہ کنوں۔ باقی ویور سامݨے ݙیکھ کتا ٻیٹھے، او ٻیٹھے سامݨے۔ اے ݙیکھو، کتا ٻیٹھے، میں پٹ نہ گھنے، ݙیہدا ہی میکوں ٻیٹھے۔ اللہ اللہ، میں والی ٹوپی لہیساں تے میں کہتا، اے ݙیکھو، گنجا ݙکھا ݙیساں، آپے ݙر تے بھڄ ویسی۔ ٹوپی چیک کر۔ باقی ویور اڄ تہاݙے بھرا the level change way. T shirt, trouser. اڄ میں آکھیا سائیں دھوڑاں پٹ ݙتے۔ باقی ویور عمران خان نال جیڑھا پیار کریندے نا، او کمنٹ ضرور کریسی۔ باقی ویور ساکوں وی پیار عمران خان نال۔ ݙیکھو خان، خان۔ ویور میں تاں ڳالھ ݙسیندا ڄلاں کہ کل میں ڳیاں جیڑھا ٹوپی خریدݨ، مطلب اے ٹوپی گھنݨ ڳیاں تے عینک گھدی ہے، چشمہ او گھدے، اے ٹوپی، ٹوپی ڳیاں گھنݨ۔ تے ویور میں خان کول پڄ ڳیاں، او وی پٹھاݨ ہے۔ تے میں آکھیا خان صاحب، ٹوپی تاں ݙکھاؤ۔ آکھے لالا، ہمارے پاس مڑا عمران خان کی محبت کی ٹوپی ہوتی ہے، جو عمران خان کا مطلب فین ہے، اس کے نام کی جو ٹوپی لینی ہے آپ کو مل جائے گی۔ باقی اس نے کہا ہے کہ ایک میرے پاس بلوچ کے نام کی پڑی ہے، ایک ملک کے نام کی پڑی ہے، اور ایک خان، اور ایک قیدی نمبر 804 عمران خان۔ باقی ویور میں اوکوں آکھے لالا، توں میکوں نا ہک سمپل جئی سادی سادی ٹوپی ݙے ݙے، کوئی مسئلہ کائنی یار، میکوں زیادہ نہیں چاہیدی، مطلب کہیں دی، نہ میں ملک ہاں، نہ میں خان ہاں، نہ میں برادر، میں کوئی شے کائنی، میں اپݨے آپ وچ ملک، اپݨے آپ وچ ہک مزدور ہاں، تے ہاں ہی میں مزدور، تے میکوں اے پیٹ پوڑے کہیں شے نہیں چاہیدی۔ میں آکھے، تے اوں آکھے خان، اوں آکھے نا کہ لالا، مطلب اوں اپݨی زبان آکھیا کہ ماڑا میرے پاس نہیں ہے۔ میں پھر میں آکھیا یار ہݨ سفر ہی کر آیا تے ہݨ بݨسی کیا میرے نال۔ باقی یار اے مچھاں جیڑھے نا، اے وٹ نہیں آندا پیا، تھیں سو۔ ذلیل کیتے 25 دی کھڑے میرے کول، ذلیل کیتے نے پچھے۔ تے انہیں نا میکوں ٹوپی چا تے ݙے ݙتی ہے کہ ماڑا یہ لے جاؤ، آپ کو لوگ برانڈ بنائیں گے، کہ عمران خان ویسے بھی برانڈ ہے، تو تو بھی اس کے نام کی ٹوپی پہنے گے خان، تو برانڈ ہو جائے گا۔ اے چلو یار، سفر ہی کر آیا، ہݨ ول ݙے ٻیا کیا کرے، ہݨ واپسی تاں نہیں سے ونڄ سڳدے، کیونکہ ور میں سفر کر تے ڳیا کھڑا ہاں کون، تے ڳیا ہی میں پیدل کھڑا ہاں۔ ور باقی تساں آہدے ہو کوئی ساکوں ݙکھایا نہیں سی ماحول اتھوں دا، اتھوں دا ماحول وی اور میں ہیں ڳالھوں کائنی ݙکھا سڳا، کیونکہ میرے کول ہوں ویلے مطلب موبائل ہی کائنا ہئی، موبائل میرا چارجر ہئی گھر، تے میں اوں ویلے آندا ہی کم تے پیا ہامی۔ پر اکثر میں موبائل کم دے نا گھٹ ودھ چا وینا، کیونکہ میݙا ویور کم اوہو سواں ہے کہ او لہہ چڑھ تے یہ وہ 25 تھی ویندے، مطلب ٹوٹݨ دا خطرہ ہوندے۔ تہاکوں پتہ غریب بندے کیتے نا اے 30,000 کماوݨا بڑا مشکل تھی ویندے، ٻہوں مشکل۔ اڳے وی پر میں سٹکے جھلی کھڑا، او سٹکے کیا جھلی کھڑا؟ سٹکا اے کہ میں نا، میکوں میݙے ابے روکا ہئی، میݙی اماں روکا ہئی، آکھے نہ چا ونڄ موبائل، نہ چا ونڄ۔ اوں ویلے میں گھن تے آیا میں تقریباً ہئی 40,000 دا موبائل۔ غریب بندہ کما کما تے کمیٹیاں بھر بھر تے نا موبائل گھدا ہئی 40,000 دا۔ اوں ویلے ویوو Y17 نواں نکلا ودا ہئی۔ میں آکھے چل یار ایندی چس چینے، موبائل ایہو گھنے۔ چلو یار میں موبائل گھن آیا، گھن تے نا میں سئیں لڳا پیا ہوئے اپݨا بابا چنݨ پیر دا میلہ۔ جیں جیں ݙٹھا ہوسی، اونکوں پتہ ہوسی، جیڑھا جیڑھا بھرا ویندا ہوسی چنݨ پیر دا میلہ۔ تے میں پڄ ڳیا اتھاں موبائل چا تے۔ میں آکھیا یار ولاگ شلاگ بݨیسوں، شوٹنگ شوٹنگ کریسوں، یاراں دوستاں نال گپاں شپاں، اوراں پراں ݙکھیسوں ماحول اتھاں واندے۔ کیا ماحول ݙکھاوݨا ہے، سیٹھ آلی جیب گھت جوان ایویں ٹردا ودے تحت وچ۔ کیا ٹردا ودے بس۔ نہ منٹ مارے استاد جی، میں ہک ایویں ہتھ گھتے نے تے میں جیویں اتنا دور ڳیا، اتنا دور ونڄݨ توں بعد موبائل چھٹی کھلی ولی۔ میں کہیا او صحیح بات، بݨا گھنو ولاگ، بݨا گھنو ٹک ٹاکاں، بݨا گھنو، ݙکھا گھنو یاراں کوں۔ اللہ خیر، بہرحال میݙی جیڑھے گھر آیا میں نا، پہلے تاں اماں میݙی میݙے تے تپی کھڑی ہے۔ او ایں تپی کھڑی ہے کہ اوں میکوں اتنا مندے کڈھن، اتنا مندے کڈھن۔ یار نقصان جو کر تے آیا کھڑا میں 40,000 دا۔ تہاکوں پتہ ہے غریب کیتے 40,000 کماوݨا کتنا مشکل ہے۔ 40,000 دا نقصان تھی ڳیا میݙا۔ چلو خیر، پھر میں ول نا پہلے مندے شندے کڈھ گھدے نے، ماء پیو ہے ہݨ کیا آکھ سڳدے ہیں، مندے کڈھ گھدے نے، چپ کر ٻاہر نکل ڳیا۔ جو واپسی آیاں، ول میکوں ایں آہدے سݙ تے ٻلہائے سی، آکھے سی، پتر، تیکوں جو میں روکا ہئی نہ چا ونڄ موبائل۔ میں آکھیا، اماں، میکوں کیا پتہ ہئی کہ ایویں تھیا کھڑا۔ اڳے تاں میں ہر سال وینا ہامی، پر میݙے کول ہوندا ہئی پہلے ٹیکنو سپارک 6، او میں چا تے وینا ہامی، ہر جا تے ودا رہامی۔ اللہ دا شکر ہے، کنی 3 سال اوں موبائل کوں چلائے تے کہیں چوری کائنا کیتا ہے۔ لیکن ویور، ول کیا، چوری تھی ڳئے، ول سݙے نے، آکھے نے، پتر کوئی مسئلہ کائنی، ہݙ بت پیر ہتھ سلامت ہن نا، کوئی مسئلہ کائنی۔ جیندے آکھے نا، سر دی خیر ہووے تے باقی ٹینشن ہی کائنی۔ پر سر دی خیر ہے، اللہ خیر کریسی، ٻیا گھن گھنسوں۔ چا جی کیا تھئے؟ ݙیڈھ مہینہ تنگی تھئی ہے، اوندے بعد موبائل گھن گھدے آپاں ٹیکنو دا، ول 30,000 دا تہاݙا بھرا ول موبائل چا تے آ ڳئے۔ کہ آ ول منافق کوں آکھے، سڑ، سڑ منافقا۔ اتھاں لوک میکوں ویور رستے اچ اتنے طعنے مریندن، اتنے طعنے مریندن۔ آہدن ݙیکھ، 40,000 دا موبائل گھنے، پھوت بݨائی ودے، کیویں چوری تھی ڳئے۔ لیکن اللہ تعالیٰ جیڑھے ویلے ݙیوݨ تے آندے نا، منٹ کائنی کریندا۔ باقی ویور تہاݙی محبتاں ہن۔ باقی ویور چلدے ہیں ہݨ دریا آلی سائیڈ تے۔ میں ہک چھوٹا جیہا ٻنا ہے، اوندے اتوں ویندا پیا، ݙیکھو سامݨے۔ تے ڄلدے تہاکوں دریائے ستلج دا نظارہ ݙکھینے۔ ول جیویں نصیب ہے جو اسی اوویں ملدے رہے۔ ٹھیک ہے، اتنے تے ہی تھا کرو ویٹ، چلدے ہیں ول دریائے ستلج تے۔ لیکن پیور ویور، گرمی اتنی ہے کہ بہت زیادہ ہے، کیونکہ میں تہاکوں ݙسیندا پیا ہامی، ساݙے کول نا مطلب اڄ ݙوجھا ہفتہ ہے تے گرمی بہت زیادہ ہے۔ گرمی دی وجہ کنوں نا، اے ݙیکھو میݙے ہتھاں تے بالکل مطلب داݨے داݨے سارے، مطلب جیکوں آہدے ہن سرائیکی اچ اساں آہدے ہیں پت، او میݙے سارے جسم دے پت نکل ڳئے۔ ول میں سوچے یار چھوڑ انہاں کپڑیاں کوں، ٹی شرٹ ٹراؤزر پا، تاکہ کولے کولے کپڑے نہ ول مزہ آوے، مطلب جسم کوں سکون آ ڳئے بہرحال پہلے کنوں زیادہ۔ تے ول ویور چلدے ہیں آپاں ول ہݨ دریا تے، ݙکھینے ہیں تہاکوں ول دریائے ستلج دا نظارہ۔ میݙے نال رس۔ اتھاں ہک یار دوست کوں پکڑینے، ڄلدے ہیں اوندے رلے۔ آ کیویں ٹٹیری کوں ݙیکھو تساں، ٹٹیری ٹاں ٹاں گھتی کھڑی ہے، ݙیکھو۔ او ٻیٹھی سامݨے۔ تے گھتی ٹاں ٹاں ٻیٹھی۔ او خیر، او میاں میݙے ٹکلے میݙے کوں، جیویں میں ٹوپی نہ پائی وداں نا، تو پتہ ٹکلے دے اونویں فین تھی ویندے نی۔ ٹکلے دے بھائی کوئی ٹوپی پا ݙیا نا جے فصلاں چ آنا۔ باقی ول چلدے ہیں ول دریا ستلج تے۔ میݙے نال رہسو۔ جڳ سارا سبقت تاریا ہم، تیکوں چندر بݨائے می، ݙیکھ تاں ونڄ تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھانویں پاروں، ہک رلے رات گزاروں، دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ Welcome back viewer, گھم گھما کے پڄے دریائے ستلج تے۔ اتھاں ݙیکھو ویور، میں وداں دریا دے پار، مطلب اروار۔ ویور، پاݨی میکوں لڳدے آیا کھڑا ہے، لیکن ہے تھوڑا تھوڑا۔ تے ویور، باقی اتھاں بیڈ نیوز کیا ہے؟ بیڈ نیوز اے ہے کہ ویور، کہیں دے تلاء اچوں پاݨی آئے تے اتنے مچھیاں، مطلب اتنا مچھیاں مردے ہن نا، تیݙی سوچ کنوں زیادہ۔ اے ݙیکھو ویور، اتنا گندا پاݨی چھوڑے نے دریا اچ۔ اے سامݨے میں جتھاں کھڑاں، اتنے گندے گندے مطلب پاݨی چھوڑے نے، اوندی وجہ کنوں سارے مچھیاں مر ڳئے۔ اے ݙیکھو ویور سامݨے، اے سارے ویور، اے ݙیکھو مچھیاں ہی مچھیاں مرے پن سارے۔ اے ݙیکھو ویور سارے، مطلب کہیں تلاء دا پاݨی چھوڑے، پتہ نہیں کیا چھوڑے، سارے مچھیاں بالکل، اے ݙیکھو ویور سارے دے سارے، سارے مچھیاں مر چکے ہن۔ اتھوں سارے مطلب جتنا جتنا پاݨی کھڑے نا، تو جتنے مچھیاں ہن ویور سارے مر ڳئے۔ پتہ نہیں کوئی تلاء دا پاݨی چھوڑ ڳئے، پتہ نہیں کیا کر ڳئے۔ بہت زیادہ مطلب گندگی اتنی پھیل ڳئی ہے، بہت زیادہ سٹ ڳئے۔ میکوں اتنا تک اندازہ ہے کہ ویور اتھاں جیڑھے بہاولپور دا جتنا ہی کچرا ہے نا، دریا ہے دے ستلج دے آندے، مطلب میݙے کول ہن ݙو دریا، مطلب ݙو والے ہوندن جیکوں آہدن ݙو والے۔ تے ہک والا میݙے آلی سائیڈ تے آندے، میݙے گھر دے نزدیک۔ ہک، توں کیوں تنگ کریندی پئی ہیں؟ کیونکہ ویور رات کھا ڳئے دن چاول، اوندی وجہ کنوں نا تھوڑا جیہا کھانسی وغیرہ تھئی ودی۔ میں ڳالھ کریندا پیاں ویور کہ ہک والا ایݙے آندے تے ہک پرہاں ویندے۔ او پرہاں ایں ڳالھوں ویندے کہ او پرلی سائیڈ تے ویندے، وݙا دریا تھی ویندے۔ اے اورلا جیڑھے ساݙے کول آندے نا، اے چھوٹا تھی ویندے۔ تے میں چھوٹے دریا دے ہیں ٹائم آیا کھڑا ہامی۔ تے ویور پاݨی چلدا پئے، پاݨی مطلب اتنا آیا کائنی، دوست میرے نے جیویں آکھے میکوں، آکھے زیادہ پاݨی آ ڳئے یار۔ میں آکھیا چلو یار میں وی وزٹ کر آواں، ݙیکھ آواں۔ لیکن کوئی نا تالاب دا پاݨی چھوڑے، تالاب دا، تے اوندے وچ سارے نا مچھیاں، مطلب چھوٹے چھوٹے مچھیاں ہوندے ہن، او مرے ہوئے ہن سارے۔ تہاکوں میں جیویں ݙکھائے، اے ݙیکھو سارے، ہیں ٹائم اے سارے نا، اتھاں ݙیکھو، مطلب اتھاں کاں تے ہل تے اے سارے ٻہوں، رش ٻہوں زیادہ ہے اتھاں۔ تے ویور، ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ یار تساں جیڑھے ویلے چیز دی سنبھال نیوے کر سڳدے، کہیں چیز دی، تاں ول ہونکوں دھارو ہی نہ، ہونکوں مطلب رکھو ہی نہ خود۔ ہݨ تساں یار انہاں دی سنبھال نہ کردے وے، او سارے ݙیکھو ہݨ سارے مر تے اتھ تک آئے پن مچھیاں، ݙیکھو سارے مرے پن۔ کافی سارا نقصان تھیا پیا اتھاں، مطلب اوندا تھی ڳیا ہوسی، او تاں تہاݙی ڳالھ، اوندی ڳالھ صحیح ہے یار، بس نصیب دے ڳالھیں ہوندن۔ لیکن ہک ہے کہ او سوچیا، پہلے ایندا تجربہ کریا ایں چیز دا۔ میں ہک زندگی دا اصول بݨایا ویور، اگر جیڑھا ہی کم کرنے نا، پہلے نمبر تے ہوں چیز دا تجربہ کرنے، ہوں چیز دا جیویں تجربہ کریسوں تاکہ بندے کوں تجربہ ہوسی، ول اوں بندہ چیز رکھیسی او چیز۔ تجربہ ہی جیڑھے ویلے کینا ہوسی، ایویں تساں ادھی دھندی دھو کڈھیسو، تاں ول نقصان ہی تھیسی، پرافٹ تھوڑا آسی۔ لیکن خیر ول ہݨ تاں جیڑھا کجھ تھی ڳیا، تھی ڳیا۔ باقی ویور دریائے ستلج دا نظارہ چیک کرو اتھاں۔ چیک کرو ول۔ ݙیکھ گھدے ویور دریائے ستلج۔ تے ویور اے جیڑھا سامݨے ہے نا، اے سامݨے جیڑھا او سامݨے موگھا لڳا پئے، اے ہے سامݨے بن۔ مطلب جیڑھے ویلے دریا پاݨی بہت زیادہ آ ونڄے، اتھوں کنوں لوگ گزردے ویندن، مطلب اپݨا کم شم، جیویں پار رڑھ وغیرہ وہائی ہوئی ہوندی ہے، رہائی ہوئی ہوندی ہے، او سارا مطلب دیکھ بھال کرݨ ویندن، اتھوں گزردے ویندن۔ باقی ویور ریت والے مطلب ٹرالیاں شرالیاں جیڑھے چلدن، او اتھوں ریت شیت چیندن۔ باقی ویور تہاکوں آؤ اڳاں ݙکھینے، اڳاں کتنا پاݨی ہے۔ اے ویور کبوتراں والے ہݨ دریا دے پار کبوتر رکھی کھڑے، کو کو گھتی کھڑے۔ اے سامݨے اݙدے کھڑے کبوتر ہی۔ مطلب میݙے کول موبائل چھوٹا ہے تے نظر کینا آسن، میکوں پتہ ہے۔ باقی ویور ملدے ہیں اڳاں، دریا تہاکوں ݙکھینے سارا۔ تے باقی ویور ہک چیز دا اتھاں آ تے افسوس تھئے، او چیز دا افسوس ایں ڳالھ تھئے کہ یار غریب نے کتنا خرچہ کیتا ہوسی، مچھیاں تے رکھا ہوسی، سارے مر ڳئے، ہک ہی نہیں بچی۔ تے باقی ویور لوگاں نے اتھوں ہی رستہ بݨایا ہے، ویڈیو کو سامݨے، اے سامݨے رستہ بݨایا ہے، اتھوں ہی لنگھدے ویندن۔ تے پاݨی جو کینا ہے، چھوٹا چھوٹا پاݨی ہے، ایں وجہ کنوں اتھوں لنگھدے ودن ویندن پئے۔ باقی ویور جیڑھا مچھیاں مار تے سٹ ڳئے تاں بدبو بہت زیادہ ہے۔ اے ݙیکھو ویور، اے ہے سامݨے پہلے والا پاݨی، اے صاف کھڑے بالکل، ݙیکھو کلیئر، ایندے وچ کوئی مچھی وغیرہ کجھ نہیں۔ لیکن جیڑھا او پروں آیا کھڑے، اوندے سارے مرے ہوئے مچھیاں ہن، مطلب چھوٹے چھوٹے مچھیاں، گونگے جیکوں سݙیندن، او ہن سارے تے مرے ہوئے ہن۔ اور اے کیا ہے؟ ہائے ہائے، غربت، کیویں آہدے؟ او غربت، عطا اللہ آہدے، او غربت تیکوں چیر گھتاں، میݙے لکھاں دے سڄݨ ونڄائے۔ ہائے ظالم، ہائے او غربت آ۔ اے باقی ݙیکھو پاݨی، ایندے وچ مچھیاں ہن، جیڑھے مطلب پہلے پاݨی کھڑا ہئی نا، کجھ کجھ ایندے وچ جیندے ہوئے مچھیاں ہن ساں۔ اتے ݙیکھو پاݨی، گپ پہ اڳاں نہیں ونڄا ویندا۔ اے پاݨی نا یار، ݙو ݙیہاڑیاں کنوں میرے خیال آیا کھڑے پاݨی، تے پاݨی سکا کھڑے۔ میں ہݨ آیا ودا، کیونکہ میں جیویں ذرے نیڑے ونڄݨ پوندا نا، تلے ساری گپ ہی گپ ہے، چیکا ہی چیکا، پکی مٹی ہے نا وچ۔ تیݙی وستی دے چودھاروں، یار، اے گانا میکوں پسند آیا کھڑے۔ آکھے، تیݙی وستی دے چودھاروں، ارواروں بھاویں پاروں، تیکوں ہک رلے رات گزاروں۔ ہائے۔ باقی آہدے بڑی ظالم دنیا ہے، کٹھے جیوݨ نئیں ݙیندی۔ نت زخم ݙکھیندی ہے، نت زخم ݙکھیندی ہے، رلے جیوݨ نئیں ݙیندی۔ بڑی ظالم دنیا ہے، کٹھے راہوݨ نئیں ݙیندی۔ باقی اور سامݨے ہے ٻن، ایندے اتے چڑھدے ہیں، سامݨے سامݨے کھڑے ٻن، ایندے اتے چڑھدے ہیں، ول ݙیکھو کیا بݨدی ہے۔ ہے وݙا سردا۔ ہمت کر فرحان، ہمت کر، ہمت کر، ہمت کر۔ ہاں، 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 چڑھ ڳئی، چڑھ ڳئی، چڑھ ڳئی۔ اوئے، اوئے، دھڑ وے۔ چڑھ ویسوں بہرحال جیڑھا کجھ ہے۔ ڈھاندے پوندے، لگڑدے لگڑدے۔ اوئے، دھڑ۔ چڑھ ڳیا، چڑھ ڳیا۔ ہݨ اتھاں دریا دا نظارہ تہاکوں اے ݙکھے۔ اے ݙیکھو۔ ٹھیوے ہݨ اتھ کھڑا وی اتھ۔ او جگہ تے۔ ہݨ اتھ آ ڳیا۔ اچی جا، اے اچا ہے، اے جھکا ہے۔ سامݨے۔ ہے، ہے، اوݙے او عقاب ٻیٹھے، وݙا سارا عقاب ہے۔ باقی فصلاں لوکاں دے لایا ہوئے ہن تل۔ یار، اے کنج کروایا دا، ایکوں تاں ہوا لواؤں۔ اے اتھے جو گرمی کریندا پیا ہے۔ باقی ور میں آکھیا نا، میں اپݨے علاقے اتھاں، مطلب، فصلاں چ کھڑا، اتھاں ہوا نہ لڳدی پئی ہے۔ لیکن جے دریائے ستلج تے آئے نا، اتھاں وی ور علیحدہ ہی ماحول بݨا کھڑا ہے۔ اتھاں اتنی ٹھڈی ٹھڈی ہوا لڳدی پئی، ٻہوں ٹھڈی ٹھڈی۔ او ودی ہے سامݨے، کھڑی ہے۔ اے اݙدی ودی ہے سامݨے۔ اے کی ودی ہے۔ باقی ویور تے ݙینہہ تھوڑا جیہاں کنی کڈھیندے، ول غائب تھی ویندے۔ جھڑ بڑا کھڑے نا، نیوز والے جیویں آہدے ہن نا کہ بارش آسی، لیکن شاید آ ہی ونڄے، کوئی پتہ کائنی۔ لیکن ہے اللہ کوں پتہ کہ بارش آندی ہے یا نہیں آندی۔ مچھاں وݙے وݙے ہن استاد، کملا ݙیکھ، ݙیکھو، اے ݙیکھو کتنے وݙے وݙے مچھاں ہن، اے ݙیکھو سوہݨے۔ باقی اور دریا دا نظارہ ݙیکھو۔ اے دیہات دی چس ہے، چس۔ چس چا تے تڑے ودا استاد۔ ظالم ہے، ظالم۔ باقی اتے دا ماحول چیک کرو، اے ساری فصلاں ہن۔ کتنے ہن سارے فصلاں ہن۔ ݙیکھو۔ جتنے ہی ہن، جتنے ہی ہن۔ باقی ویور ہݨ ول ڄلدے ہیں گھر دو، کیونکہ میݙی اماں میݙی انتظار وچ ٻیٹھی ہوسی کہ ٻچڑا، پتر ٻچڑا کتھاں رہ ڳیا۔ لیکن میں کیا نہیں آہدی میکوں میݙی اماں۔ یار میکوں نا میݙی اماں نال اتنا پیار ہے بہت زیادہ، کیونکہ میں سب توں چھوٹا ہاں تے لاݙلا ہی ہاں۔ مذاق بڑا پیار کرینا تے او وی بڑا پیار کرینا۔ باقی ویور انشاءاللہ تہاݙے بھرا the level the تہاکوں پتہ ہے، میں بڑا کھڑے۔ تے انشاءاللہ زندگی رہی، نیکسٹ ولاگ وچ ملسوں۔ تے اتھاں آپاں کرینے اپݨے ولاگ دا اینڈ۔ تے دریا تے ہی کیتی ڄلدے، کیا ہݨ گھر ونڄے۔ گھر ہݨ ول تہاکوں پتہ لیٹ ہوسی، اندھارا ہوسی، گھر نہیں اینڈ کریندے، اتھاں ہی اینڈ کیتی ڄلدے دریا تے۔ باقی ویور، جیڑھے جیڑھے بھرا میݙے یوٹیوب چینل تے نویں ہن نا، یار سبسکرائب مریسو ہیں، تہاݙی محبتاں۔ تے باقی ساری سنگت کوں لو you تھی ڳیا۔ تے زندگی رہی تاں ول نیکسٹ ولاگ وچ ملسوں۔ اوندے کنوں پہلے تساں جیڑھے میݙے ݙاݙے ہوراں، مطلب میݙے دادے ابو ہوراں وہائی ہوئی ہئی مونگی، او ݙکھا ݙینے تہاکوں۔ میں کہ ویندے تے ول او ݙکھائی۔ اے ݙیکھو یار سامݨے، اے ہے او مونگی، پھل چاتی دا پئی ہے، ہک داݨا لڳا ہی پئے، پھل وغیرہ چاتی پئی ہے، لڳی پئی ہے۔ مطلب اے نا پٹیسن گھر جوڳی، مطلب تھوڑی بہتی گھاہ کھاوݨ پیوݨ کیتے پٹ گھنسن، باقی اے اپݨے جانوراں کوں کھوا ݙیسن، کیونکہ انہاں دے جانور بہت زیادہ ہن نا، انہاں کوں کھوا ݙیندن۔ باقی ور زندگی رہی تاں ملسوں نیکسٹ ولاگ وچ۔ بند کر لا۔